کافی عرصے تو بعد ایک دلی خواہش ہے کہ شاہ نجف دی چوکھٹ چمن تو بعد والدین دی آغوش بنتے انہیں دے سائے شفقت تلے چند دی محبت اخلاص دے دی گزاروں بات محمد مہدی دا بھی تھوڑا جا آپریشن دا مسئلہ ہے وہ بھی کمپلیٹ کری جائے انشاءاللہ دلی خواہش ہے کہ پروردگار اپنے پیارے گھر دی سکوں زیارت نصیب کرے اپنے پیارے آقا مولا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور جنت البقیع میں باقی دی زیارت نصیب فرماوے باقی انسان دی دلی خواہش ہوتی ہے کہ میں اپنے ائمہ دی اپنے آقا دی زیارت کرا انشاءاللہ خدا ساکو سارے کو نصیب کرے